እዚ ሬዲዮ ኤረና ድምጽ ራዲዮ ኤረና ኣብ ኦሎምፒክ ቶኪዮ 2020 ዝወዳደሩ ተቀዳደምቲ ብሽክለታ ኤርትራ ዝተመርጽሉ ኣገባብ ዘይፍትሓዊ ምዃኑ ተገሊጹ። ቀይሕ መስቀል ኣብ ትግራይ ናብ ዝርከቡ ኢትዮጵያውያን መሮኻት ኩናት ክበጽሕ ከም ዝጀመረ ፍሊጡ። ኦፔክ ናብ ዕዳጋ ዓለም ዝፈር ነዳዲ ክውስኽ ተሰሚዑ። ኣርእስታት ዜና ክትከታተሉ ጸኒሕኩም ክቡራት ሰማዕትና፣ ዝርዝራቱ ይቕጽል። ኣብ ኤርትራ ኣብ ኦሎምፒክ ቶኪዮ 2020 ዝወዳደሩ ተቐዳደምቲ ብሽክለታ ንምምራፅ ዝተኸተለ መስርሕ ፍትሓዊ ከም ዘይኮነ ተገሊጹ። ኣብ ናይ ደቂ ተባዕትዮ መራሃዊ ቅዱስን ኣማኒኤል ገብረ እግዚኣብሔርን ንኤርትራ ወኪሎም ብ17 ሓምለ ናብ ጃፓን ከም ዘቕንዑ ብወገን ኤርትራ ምስ ዝሓበረ ኣብ ኦሎምፒክ 2020 ንኽወዳደር ውሑስ ቦታ ተሓዝዩሉ ዝነበረ መኽሰብ ደበሳይ ካብታ ጋንታ ዝተረፈሉ ምኽንያት ኣብ መንጎ ደገፍትን ኣፍቀርትንታ ሃገራዊት ጋንታ ኣዘራራቢ ኮይኑ ኣሎ። ኣብ 2019 ናብ ባህር ዳር ኢትዮጵያ ዝተኻየደ ውድድር ጽርግያ ቻምፒዮን ኣፍሪቃ ብምዃን ዘውዲ ዝደፍአ ተቐዳዳማይ ጀርመናዊት ኮንቲነንታል ቲም መኽሰብ ደበሳይ በቲ ኣብቲ ውድድር ዝተጎናጸፉ ዓወት ተሳትፉ ኣብ ኦሎምፒክ ቶኪዮ 2020 ከም ዘረጋገጸ ዝዝከር እዩ። እዚ ወዲ 30 ዓመት ገዲም ተቐዳዳማይ በቲ ኣብ ባህር ዳር ብሓባር ምስ ሓፍቱ ሞሳና ደበሳይ ዝቖረጾ ቀጥተው ትኬት ንኤርትራ ወኪሉ ኣብ ኦሎምፒክ ቶኪዮ ከም ዝሳተፍ እዩ ፈሊጡ ጸኒሑ። ካብ ሽዑት ሒዙ ክሳብ ዝሓለፈ ቀረባ እዋናት ብመንግስታውያን ማዕከናት ዜና ኤርትራ ክግለጽ ከም ዝጸንሐ ኸኣ ብርግጽ መኽሰብ ተሳታፊ ኦሎምፒክ ቶኪዮ እዩ ነይሩ። ውድድር ኦሎምፒክ ቶኪዮ 2020 ብምኽንያት ለበዳ ሕማም ኮሮና ቫይረስ ብሓደ ዓመት ኣብ ዝተናውሓሉ ኣዳላዊት ኮሚቴ እውን ብምሎምቶም ኣብቲ ግዜ ናብ ኦሎምፒክ ቶኪዮ 2020 ምሕላፎም ዘረጋገጹ ስፖርታውያን ቦቶኦም ኣብቲ ኣብ 2021 ዝካየድ ውድድር ኦሎምፒክ ዝተዋሕሰ ምዃኑ ሓቢራ ነይራያ። መኽሰብ እውን ብተደጋጋሚ ብቃለ መጠየቐቱ ክገልጾ ከም ዝጸንሐ ነዚ ውድድር ብሃንቀውታ እናተጸበየ ኣድላይ ምድላዋት እዩ ክገብር ጸኒሑ። እንተኾነ ግን መኽሰብ ደበሳይ ምሳኒ ኤርትራ ወኪላ ናብ ቶኪዮ ዘምርሕት ጋንታ ኣይገሸን። እዚ ድማ ንብዙሓት ኣፍቀርቲ ቅድድም ብሽክለታ ኤርትራ ኣብ ርእሲ ምስ ድማሙ ብምንታይ ምኽንያት ከም ዝተረፈ ስንክሳር ኮይንዎም ከም ዝርከብ ይገልጹ። ኣሰልጣን ሃገራዊት ጋንታ ኤርትራ ሳምሶም ሰሎሞን ብቀዳም ምስ ቴሌቭዥን ኤርትራ ብዝገበሮ ቃለ መጠይቕ ኤርትራ ብዩሲኣይ ክልተ ደቂ ተባዕትዮን ሓንቲ ጓል ኣንስተይትን ከተሳትፍ ኮታ ከም እተዋህባ ሓቢሩ። ብኡ መሰረት ድማ ኣገባቡ ዝሓለወ ምርጫ ከም እተኻየደን ኣብ ደገ ዝወዳደሩ ተቐዳድምቲ ውፅኢቶምን ብቕዓቶምን ተራእዩ ፌደሬሽን ናቱ ነጥብታት ብምሓዝ ንብቕዓት ዝምልከት ኣገባባት ብኣሰልጣኒ ፕሮፌሽናላውን ብዝለዓለን መልክዕ ካብ ነዊሕ ግዜ ተሰሪሑሉን መርሃውን ኣማኒኤልን ድማ ከም እተመርፁን እቲ ሰልጣን ረድዩ። ይኹን እምበር ዝመስርሕ እዚ ብመሰረቲ ኣብ ባህር ዳር ዝተረኽበ ውፅኢት ቻምፒዮን ኣፍሪቃ መኽሰብ ተሳትፉ ኣብ ኦሎምፒክ ቶኪዮ ስለ ዘረጋገጸ ኣብ ምልክት ሕቶ ክኣቱ ከም ዘይግባእ ተንተንቲ ዝዓውዲ ስፖርት ገንዚቦም። እቲ ምርጫ ከምቲ ብኣሰልጣን ሳምሶን ዝተባህለ ውፅኢት ተቐዳደምቲ ምርኩስ ብምግባር ዝተኻየደ እንተኮይኑ ድማ ኣብ ቦታ ማንኤል ቢንያም ግርማዩ ክኸይድ ዝግብኦ ክብሉ ይምግቱ። ናይ ዝሓለፈ 2 ዓመታት ውፅኢት ክልቲኦም ተቐዳደምቲ እንተዳ ተገምጊሙ ኣብ 2020 ኣማኑኤል 55 ቢንያም ድማ 358 ናይ ዩሲኣይ ነጥቢ ኸዕቢቶም። ኣብ 2021 ድማ ኣማኑኤል ዛጊት 70 ነጥቢ ቢንያም ከዓ 145 ነጥቢ ባህሊ ኢሎም ኣለዉ። ኣብዚ ሕጂ እዋን ብደረጃ ዓለም ኣብ ናይ ዩሲኣይ ደረጃ ኣማኑኤል ኣብ መበል 574 ደረጃ ክስራዕ እንከሎ ቢንያም ድማ መበል 166 ተርታ ተሰሪዑ ኣሎ። ኣብ ዝሓለፈ 2 ዓመታት ኣማኑኤል ልዕሊ ቢንያም ዝተዓፃፀፈ ርሕቀት ተጓዒዙ ክኸውን ከም ዝኽእል ዘዘኻኸሩ ቶም ተንተንቲ ናይ ኦሎምፒክ ውድድር ናይ ሓደ መዓልቲ ክላሲካል ውድድር ጥራይ ብምዃኑን ኣብ ውድድር ክላሲካ ብዝበለፀ ቢንያም ግርማይ ስለ ዘድምዕን ብዓይኒ ውፅኢት እንተተራእዩ ኣብ ኦሎምፒክ ቶኪዮ ክሳተፍ ዝግብኦ ቢንያም ብዓይኒ ፍትሒ እንተተራእኻ መኽሰብ እዩ ክብሉ ደምዲሞም። ኣህጉራዊ ማሕበር ቀይሕ መስቀል ኣብ ትግራይ ናብ ዝርከቡ ኢትዮጵያውያን መሮኻት ኩናት ክበጽሕ ከም ዝጀመረ ፍሊጡ። እቲ ትካል ኣብ ዘውፅኦ መግለጺ እቲ ኣብ ትግራይ ተታሒዞም ናብ ዝርከቡ ኣባላት ሰራዊት ኢትዮጵያ ዘካየዶ ምብጻሕ መቐጸልታ ናይቲ ኣብ ኩሉ ኩርናዓቲ ሃገር ኣብ ማእሰርቲ ዘለዉ ሰባት ናይ ሃልዋትን ዘለዎ ኩነታትን ምፍላጥ መስርሕ ምዃኑ ገሊጹ። ኣብ ትግራይ ኣብ ዝተኻየዱ ኩናት ልዕሊ 6,000 ወታደራት መንግስቲ ኢትዮጵያ ከም ዝተማረኹ ዝገልጹ ሓይልታት ትግራይ ነቶም ኣሳት 1,000 ኣብ ዝሓለፈ መዓልትታት ብናጻ ከም ዝፈነውዎም ሓቢሮም።
أساد حموشة شحمروخات قناة أبيدوم كمزلو زحبرة بريزيدنت كلل تقراي دكتور دبرتسين قبري ميكايل قبنات زفت صمو تهدرات يخنو مكوننات كحطتو مخانهم أسميرو لو نعم مروخات كوينات كمزويت حزر رقاقس اكيح مسكال بزحوم يخن بزعباتهم بنات ساتفانيهم زبهلو أساد حادة شحو تهدرات حبريتي هبن بزعبة مروخات بزملكات بمعكنات زين عالم حطو زغربو لزولو منقس إثيوبياون ملتقى مهابتو قطي بيركب أهجروا محبر كيح مسكال أب كلا تشحن عسران أمن لا إثيوبيا أب حمسا كبابيتات تأسيرهم نزركبو لعلي سبعا كلا تنشح سبات كمزواتحي أب زسال استزي أب زوت صوم مقلتي بتوسخي أغنزيبو محبر هجرات أفريت ندادي وي أوبيك مع التوين أب عداق عالم زل أخ ندادي بربعة ميت الشحبر ميلكو سخت سامعو زي كابورحنا حسي جميرو قبر زوع الوسخ نتي بسن كلب دا كورونا فيروس تسناخيلو تسنحف الرياض ندادي مع التوي نابسات كلتا مليون برميل كسقا قريو وسخ في الرياض ندادي نواقاتاتو كوكدلو يزبل سقاز تسنحا سعود عرب نتي بمحبر هاقرات افريت ندادن حورات امارات سدقف امامة كتقاوميات انيحا يغن براب سالس زي دحرس سبت حمر ردا تاب عالم زواز حنداد تفرهاقر نتسمع كم صغبلتو تقليتو أبزوان زياسات سبعة دولار زشيت زلو حدا برميل زيت تساري ندادي معلتاو فرياتون توسيغو واقاتاتو كوغدل كمزغيلي زنتن بنتار زي لبدا كورونا فيروس نهرون ناقودل سلزمت نبور من كسخاس قوت أباب زي جمرالو تألم ندادي سلزعبي واقا حدا برميل ندادي نابسات سمانيا دولار كعرق كمزغيل زيتن تنهونا لهو زينا أبزي فتسم زي Radio Erena. Dutz Radio Erena. سلام كما يتقنيو زخبركم من زخبركن نافكار سبورت. أب ناي لومي سولوس عسر حملة كلتا شهن عسران حدن سومناوي ناي سبورت مدبنا بزعبا أبك أردن بشكل التاه كانت كورينا بزمسرت جرمانايت كونتيننتال تيم بايك ايد نيمو سانا دبس عمل كيتا أمر بب حبريتا زغربة تصحف نزيفة حوي من رجاء نايتا ناب أولمبيك توكيو كلتا شهن عسران أمري حزلا هقرايت قان تاقد الدن بشكل التا إرترا نبولوس وسيت إرترا وين تقدر دمت بشكل التا متكاليوبن هينوك ملبرهانن أب هقرات إيطاليان تركن كان غربينا بتوسعي نود الدرسيكا فاتحة عسران سلسان عمتون حلف كنبلوينا كتكتاتولنا بخبر نعدمكم تغدادا ميت موسانا دبساي بعسران حموشان حدار شحنش عتميت تسعان سلسان عمت مرتيات وليدا نساب فلما قوية أقرن كعس أقرن تزو تركوان تنبرت قوال عسر تربعة عمت كوينا شامنا يكفلنا تمهارة كلاقن حدا إكاب ممهرانا نابتيز نبرت تلو كفل ماتيو دك انستيوون لك عكم دك تبعتيو أبك أرجم بشكلتا كس أتفاكم زغلا أبسرن موسانا خاب تحقواس حانتي كابتن نتيز تفتر عدل زتا تغمالو قوال انستيت غنت بتوساقي أبتقوانتي سلس تحواتا مالت فرغالتي كندشعن مغسبن بدحري أون اشتحوا أسر حواتو سعويو بشكلتا يكرادمون تعويتهم ما داليا أنتلت إلهم دما نبيتهم كأتون كلو كأني يحضروا لا سلزن برو قبل علي بشكلتا فقري كحدران مس بشكلتا كتقرنن دفيت كوينو مايم أبتو وانا تيمو سانا ولا كواكت مهاريلا أب كفلي تأتون تنبرت فقر بشكلتا سلزا حيالاقن أمرأة زمتس أقود داير سعو بحساب نابك أردن بشكلتا يعزرن يقايش النبري سرع لممد بشكلتا بدرجة غراس روتس مس إنو الزباب بريخ تترنيفات جمرت موسانا أب كلتا شن عسرتن تقليلات مرتاب محداق بفدرشن كردن بشكلتا زوا مأكل أب زد تودبه وردر تمزقبت أب كلتا شن عسرت حدنكا أب وردر شامبيون زوا مأكل كالاي درجة حزت بدحرزين أب كأتري بيت مرتي بملاس نتيت انتينات توزن برت مرتا كأتيلاتو أب بيت مرت نقدي نخلت عمتات تمهرة بعود حساب ويكا أكاونتينج دحر من رغا أب كلتا شن عسر سلسن داقماي ناب هيوات كردن بشكلتا تملست أب تقوان ندك انستيو زحقفا كلبات كوا بزوح انت زي نبرا دحرا قلنا أب كلتا شن عسر تربعتن كلب عرق كتمسرتن كلا أبالا كونت كسباب كلتا شن عسر شمونتن نابيت عليويت كلب سرفيتو سرادالي تتسنبر دما مزاقان تتسنحت أبيت عليان حد عمد سنحت موسانا دهرزينا باقرات مليسا مس كلب دندن كتك أرادم تسمى معت كاب كلتا شن عسران حدن جميرخا ماليا جرمونايت كلب بايكي لبيسا أمك أرادم تركب
ሙሳና ኣብ 2016 ዓ ም ኣብ ሞሮኮ ኣብ ዝተኻየደ ውድድር ሻምፒዮን ኣፍሪቃ ተኻፊላ ነይራ። ኣብዚ ውድድር ትዕወት ተቐዳዳሚት ከኣ ብቐጥታ ኣብ ኦሎምፒክ ርዮ 2016 ናይ ምስታፍ ዕድል ነይርዋ። ኣብዚ ኣብ ከተማ ቤን ስሊማነ ዝተኻየደ ቅድድም ሞሳና ዓወት ክሰልጣ ይከኣለን። ንሳ ኣብ ውድድር ኦሎምፒክ ከቀዳድማ ዝኽእል ዕድል ስለ ዘምለጣ ኣዝያ እኳ እንተጓየት፣ ድሕሪ 4 ዓመታት ንዝፍጠር ተመሳሳሊ ዕድል ግን ኣብ ኢዳ ንኸተእትዎ ምስ ነብሳ ቃል ኣተወት። ኣብ 2019 ከም ቃላ ሻምፒዮን ውድድር ጽርግያ ኣፍሪቃ ኮይና ጋማ ዓወት ኣብ ዝኣሰረትሉ ቅድሚ 4 ዓመታት ንዘጋጠመ ጓህያ ደቢሳ ንበሪ ኦሎምፒክ ቶኪዮ 2020 ዝኸፍት መፍትሕ ተረከበት። ኣብዚ እዋን ድማ ናይ መጀመርያ ጸላም ኣፍሪቃዊት ተቐዳዳሚት ብሽክለታ ዝብል ዝናን ክብርን ንምልባስ ናብ ኦሎምፒክ ቶኪዮ ተጓዒዛላ። ሙሳና ነዚ ኣብ ዝሓለፈ ዓመት ብሰንኪ ክስተት ኮቪድ-19 ሰኣነቱ ዕድል ሎሚ ዓመት እውን ዳግማይ ንስክላ ሲናቶ ነይራያ። ብኸመይ እቲ መልሲ ጋንታ ክለብ ባይከይድ ዝሓለፈ ሰሙን ዳርጋ በኒኑ ዝነበረ ሕልሚ ሙሳና ደበሳይ ኣብ መንገዲ ኦሎምፒክ ሳብ ትሕት ዝብል ኣርእስቲ ኣብ ወግዓዊ መርበብ ሓበሬታ ኣስፊራቶ ነይራ። ስዒብና ከም ዘለዎ ነኽርበልኩም። ኣፍሪቃውያን ደቂ ተባዕትዮ ተቐዳድምቲ ብሽክለታ ብቐሊሉ ክበጽሕዎ ዘይከኣሉ ነገር ንደቂ ኣንስትዮ ብዝያዳ ዝጸንከረ እዩ። ስለ ዝኾነ ንሓንቲ ጓል ኣንስተይቲ ተቐዳዳሚት ብመጠኑ ክንሕግዛ ደሊና። ይኹን እምበር ዳርጋ ጐዲእና እያ ነርና። ሙሳና ደበሳይ ንቐድድም ብሽክለታ ኣፍሪቃ ታሪክ ክትሰርሐሉ ትኽእል እያ። ኣብ ውድድር ጽርግያ ኦሎምፒክስ ቅድሚ ሕጂ ዝኾነት ትኹን ጸላም ኣፍሪቃዊት ኣይተቐዳደመትን። ጓል ኤርትራ ሙሳና ግን ነዚ ታሪክ እዚ ከትልውጦ እያ። ንሳ ብብሽክለታ ኣብ ዝማሞቐ ስድራ ቤትያ ዓብያ። መኽሰብ ደበሳይ ዝርከቦም ብዙሓት ኣሕዋታ ፕሮፌሽናል ተቐዳደምቲ ብሽክለታ እዮም። ንዝኾነ ኣፍሪቃ ወዲ ተባዕታይ ተቐዳዳማይ ብሽክለታ ንምዃን ዝገብሮ ውሳኔ ዓብዪ ቁማር እዩ። እዚ ብምኽንያት ኣብ ጋንታ ንምእታው ዘሎ ትሑት ዕድል፣ ንማሕንቆታት ቪዛ ዝምልከት ዓበይቲ መሰናኽላት፣ ዋላ እውን ንስድራ ቤት ከተእምኖም ዘሎ ክብደት ዘጠቓለለ እዩ። እቶም ኣብዚ ምዕብላ ዘለዎ ሃገራት ዝዓብዩ መነባብሮኦም ንኸውሕሱ ዕለታዊ ምስቃል ስናብራ ዝተጸምድዮም። ወለዲ ንስድራ ሙሉእ ዝምግቡ ወይ ዝኣልዩ ሓያላት ውሉዳት ይደልዩ። ብቕዓት በተድላዊ ኩነታት ዕለታዊ ዝተመጣጠነ ብሉፅ መግብን ምጥጣዕን ጥራይ እናመፀ ናይ ሓደ ብርታዓይ ኣብ ዝተናውሒ ዓመታት ኣብ ሓያል ልምምድ ከተዋፍሮ ከመይ ኢሉ ይከኣል? ብኣዝዩ ደብዛ ዝተፅቢት ካብ ዕለታት ሓደ መዓልቲ ዓወት ንምጭባጥ ንኣሽቲ ዋልድ ከምዚ ዓይነት ውሳኔ ክወስዳ ኣመና ከቢድ ምዃኑ ንምግማቱ ቀሊል እዩ። ሙሳና ደበሳይ ሓንቲ ካብኣተን ከም ዝኣመሰለ ድፍረት ዘለወን ኮይና ንመላእ ኣህጉር ኣፍሪቃ ፈላሚ ስራሕ ትሰርሕ ዘላያ። ንሳ ከም ኣሕዋታ ክትቀዳድም ትደሊ ነይራ። ቅድድም ብሽክለታ ከም ምልክት ብሕታዊ ሓርነት ኣብ ትሕቲ ናይ ገዛእ ርእሱ ሃፋ ኮይኑ ክርአ ናይ ኣጋጣሚ ነገር ኣይኮነን። ስለዚ ኣብ ገለገለ ሃገራት ደቂ ኣንስትዮ ካብ መጠን ንላዕሊ ናይ ገዛእ ርእሰን ዕድል ባዕለን ንኸይውስና ስለ ዝፍራህ ቅድድም ብሽክለታ ንዕአን ክልኩል እዩ። ሙሳና ደበሳይ ሻምፒዮን ኣፍሪቃ ናይቲ ኣብ 2018 ዓ ም ኣብ ሩዋንዳ ዝተኻየደ ውድድር ክሮኖሜተር እያ። ኣብ 2019 ዓ ም እውን ኣብ ኢትዮጵያ ሻምፒዮን ውድድር ጽርግያ ኣፍሪቃ ኮይና በዚ ውፅኢት እዚ ድማ ናብቲ ኣብ ቶኪዮ ዝካየድ ውድድር ኦሎምፒክ ክትሓልፍ በቕያ። እንተኾነ ግን ሕማም ኮሮና ስለ ዝመጸ ውድድር ኦሎምፒክስ ብሓደ ዓመት ተናዊሑ። እዚ ኸኣ ንሙሳና ኣህጉራዊ ቅድድም ከይተካይድን ዕላማኣ ንምህራም ብቐጻሊ ከይትቃለስን እናኸበደ መጺኡ። ቅድድም ብሽክለተ ኣፍሪቃ ሓደ ካብ ቀንዲ ኣገዳሲ ዛዕባና ስለ ዝኾነ ከምዚ ኢላ ንበይና ክንሓድጋ ኣይደለናን። ንናይ ኦሎምፒክስ ጉዕዛ ብኸመይ ክንሕግዛ ከም እንኽእል ብዘይ ተወሳኺ ዋዕዋዕ ምስ መወልትና ተዘራሪብና፣ ኩላትና ድማ ንናይ ሓባር ስራሕ ኣብ ሓንቲ ጀልባ ተሳፊርና። ስለዚ ናብ ዛርላንድ መጺያ ኣብዚ ክትለማመድ ምስ ደቂ ኣንስትዮ ኣባላትና ብሓባር ኣብ ገለ ውድድራት ከትቀዳደም ክኢላ። ሙሳና ኣብ ልምምድን ከላ ሓደጋ ምስ ገጠማ ዳግማይ ርእሰ ምትእምማንን ባህግን ኣብ ምንዳያ ነይራ። ጥቓ በሬንታል ኣብ ዝርከብ ኣዝዩ ጸቢብ ጎደና ዞባ ሎራኔ ሓደ መራሕ መኪና ብናህር መጺኡ ኣስጋብ ዝኾነ ኣገባብ ኣመራርሓ መኪና ሓሊፉዋ ክኸይድ ኣብ ዝፈተነሉ ንነብሳ ምቁፅጻር ስለ ዝሰኣነት ብቕድሚኣ ብናህሪ ምስትመጽእ ዝነበረት መኪና ተጋጫ። ዝኾነ ነቲ ዝተሰባበረ ካስ ከኣ ወይ ከኣ ንርእሲ ዝከላኸል ቆቢዓ ዝተዓዘበ ሰብ ማዕረ ክንደይ ዕድለኛ ምዃና ከስተውዕል ግዜ ወሰደሉን። ሙሳና ዕቱብ ዝኾነ ምልሕጻጽን ስምብራትን ነይርዋ። ኣብ ርእሲ ኸኣ ኣብ ትሕቲ መኪና ናይቲ ዝሰንበደ መራሕ መኪና ሃልዋታ ጥፍያ ደቂሳ ነይራ። ምናልባት ካስኳኣ ክሳብቲ ዝደቐቐ ፍልልይ ዝለዓለ ኣገልግሎታት ከይሃበ ኣይተረፈን። ሽክናኣ ርእሳ ብፍጹም ኣይተተንከፈን። ብዙሓት መካይን ፖሊስ፣ ኣገልግሎት መጥፋእቲ ሓውን፣ ኣምቡላንሳትን ናብቲ ቦታ ሓደጋ ተጓየን መጽን። መራሕቲ መካይን እውን ተኣኻኺቦም ደው ኢሎም። እቲ ነዚ ሓደጋ ዘስዓበ ሰብ ቅድሚ ነዊሕ እዋን ሰብ ገጩ ሃዲሙ ነይሩ። እዛ ተባዕ ንእሽቶ ጓል ከኣ ኣብ ባይታ ተሰጢሓ ትርከብ። ኣብዚ ደረጃ እዚ ንኽትበጽሕ ብዙሕ ኣጽዒራ። ካብ ኣፍሪቃ ናብ ዛርላንድ ጀርመን መጺያ ሕልማ ንኸተግድ ጫፍ በጺሓ ኣመና ኣብዚ ተቓረበትሉ እዋን ኩሉ ነገር መብቃዕ ነይሩ። እወ ብሰሪ ዕውር ኣንነት መራሕ መኪና
كمون بسري حيدت كاليتات هيوت عقل جيركا نيوت كال فطر اخبروت نمهب زي مدلاي موسانا حدقا مسقات اما نتعلت اب هوسبيتالي حليفاتا برتوع كانزان يروا مأساري تشاركي وي باندج افقودو كفل اكالاتا تتمتي منيرو دهري كلتا معلتات قن نابكور الشابش كلتا تمليسا نلممد دلو دخينا نولومبيك ناي مود داتا كتاليا مبراتي تولي علالو كل نقر بلومت من قد انتا دا اخيدو خا دهر حيدة معلتات اما بقس مسمر اولومبيك توكيو كتسرعيا اتمر بحبريتا مود داتا موسانا منالبات اب اولومبيك توكيو كتعوت اي تخيل انتخون نتور الدر كتزازو موخا كتسقما يخيل خون اب هقراوك ردن بشكلتاون ازي عود زمنات اي كهلوان يخون كساب كندزي بسي حتو زلا رحكي مقو عزقن برقص حدا بروفيشنال تغرادا ماي كابز مزقبو عب عوات نلعلي زيادة برتعز حتتيو بزمن قدز مقعز كالوت افريقان دك انستيون اشتو تغدا دمتي حدا سقوم تنقدميت كخدا زخل مودا درت زيبلو عب عواتيو موسانا بمن قدا ناشت والد نعلام انن حسابنن دون خبلا نمسنا خلاتن محبرا ومحنقوتاتن دخنتن نخسبرا كتتبابعن تخيليا عوات نمنيلك موسانا بمبال صحفة زازيما نحنا ون موسانا نتوم كالوت نيرترا وكيلوم اب اولمبيك توكيو ساتفو زلو تغرى دمتي عوات نمنيلوم اب وردور اولمبيك توكيو كلتاشن عسران نتساتف سلسة تغرى دمت بشكلتا زحاقوفت هاقرايت قانتا ايرترا بغدام عسر شوعات تحملي ناب جابان اغنعا اذا بدك تبعتيو بتغدى دماي كازاكستاناويت وورلو تورتيم استانا بريمير تيك مراه قدسن تغدى دماي امريكاوت وورلو تورتيم تريكسيغا فريدو امانيل جبريك زيابيرن بدك انستيو خاء بتغدى داميت كلب بايكيد موسانا دبساين التوكل هاقراويت قانتا اود در سرقيات ساتف كوينا باسل تاني سامسون سلومون كتليا بمسرت وتيزل مدب مرهوين امانيلن كلام 24 حمله ابزكاد 334 كيلومتر رحق ازلو وردر صرغيا كقدادوم يوم موسانا دما سنبت 25 حمله 137 كيلومتر ابشفن وردر صرغيا كصمديا اب 2019 اب بحر دار ايتيوبيا ابستخايده وردر صرغيا شامبيون افريكا مخان زود زدفه تغدادماي جيرمانيت كونتيننتال تيم مغسب دبساي بتي ابتي وردر استغنا صفعوت تساتفو اب اولمبيك توكيو 2020 كم زرغاغصه ززكريو سلاز خونه خا مغسب تراي زيكونه بملو افكارن دغافن قلدن بشكلت ايرترا از ود 30 عامت قديم تغدادماي بتي اب بحر دار بحبار مسحفتو موسانا دبساي زقورصو قتاو تكيت نيرترا وكيلو اب اولمبيك توكيو كم ساتفيو فليتو تصنيحو كابتشع وانات حيزو كساب زيز حلفيك اربا وانات بمنغستوان معكنا زينا اتراك قلت كم تصنحخا برقص مخسب تساتا في اولمبيك توكيو نيرو وردر اولمبيك توكيو كلتاشن عسران بمخنيات لبدا حمام كورونا فيروس بحد عمت ابزتنا وحلو ادالاويت كوميتيون بمولوم توم ابتقيزيتي ناب اولمبيك توكيو كلتاشن عسران محلافهم زرقاقوتو سبورتاوين بطوم ابتياب كلتاشن عسران حدن زكاد وردر اولمبيك زيتو حسا مخانو حبيراني ريا مخسبون بتدقاقامي أبك ألمة أيقوه قلت أكم تسانحي نزور الدر بهان قوتان ناتسابي أدلاي مدلواتيو كقبر تسانحو أزي حكتات كم زي كبهال تسانحي خنسوغن مخسب دبساي مستان إرترا وكيلا ناب توكيو زمرحت قانتا أيقشن أزي دما نبوزحات أفكارتيك الدن بشكلتا إرترا أبرسي مس دمامو بمنتاي مخنيات كم سترفي سنكسار كوين وميركب ازي حميتاتات نخلع الكاسي وزلو قداي نحادة تغداداماي كابتز لعالة بهجي ناي نفس وكف سبورتاو زخوني وردر اولمبيك زي خلفن زعن كتسن بمخانو ابا امرو تغداداماي زحدرو زل آلماوي زي حاو بسلا ردو كوينو نحوات مخسب حاويسكا بوزاحت بيتسب كردن بشكلتا ابا محبرو ميديا نزي عقبتوم زن تبارق ريتو كفس سوغانيوم اسلطاني هاغرايت غانتا ايرترا سامسون سلومون بغداد مس تلفزيون ايرترا بزغبروك على متايق ني ايرترا بيو سي اي كلت تدق تبعتيون حنت غوالن ستيتن كتساتف كوتا كمتوابا بو مسردما اغبابو زحالو مرجا كمتخايده ابدغز ودادور تقدادمتي وصيتومن بقعتومن كمتراي فدرشن ناتو نطبطات كم زحزن نبقات زملكتا اغبابات باسلطاني ببروفيشنالاون بزلعلن ملكع كابنويح غيزي كم تسرحلون بو مسردكا مرهون امانيلن كم تمرصون حبيرو اتعتاغن ناي وصيتن زي وصيتن زي كونه كل سبع ادعديو كم فلطو بمسرتي ابهر دار ترخبه وصيت شامبيون افريكا مخسب تساتفو اب اولمبيك توكيو سلازرغاغصه بوتو املكت حتو ذات يكونن بدانغو زرخبو عدل تمنزيعو نخالوت سبك وهابكا قنوع عقبا بايكونن اتمرجا كم تزبحال زلو وصيت تغدارن تمركوس مغبار استخايدن تخوين دما ابوتا مانيل بينيام غرمايو كخيد سغبو مغنياتو نايزي زحلفه كلت عامتات وصيت كلت يوم تغدارن تنتداغم جيمنايو اب كلت شن عسران امانيل 50 حموشتن بينيام دما 350 شمونتن نايو سي اي نطبي اقعبيتوم اب كلت شن عسران حدنون امانيل زاغيت 7 نطبي بينيام كا 145 حموشتن نطبي اوهليلو مالو
اب زحج اوان بدرجة علم اب ناي يو سي اي درجة امانيل اب مبل حموشة 274 درجة كركب انكلو بنيام دما مبل 166 ترتا تسريع لو من البات اب زيزة حلفة كلتا عمتات امانيل لعل بنيام استعادات سفر حكات تقوعيزو كخوني خيليو يخون مبر ازينا اي اولمبيك وردر ناي حادة معالتي كلاسيكال وردر ترايب مخانو او وددر كلاسيكا بزبالات اب بنيام قرماي سلزاد معن بعين وزيت انت ترايو تكيت اولمبيك توكيو نبنيام بعين فتح انت ترايخا نمخسابيو زقبانيرو اب ايجل سويسرلاند اب زركب ماكل مسلطاني قردم بشكله تعلم تمرتي دحري مقسما مس كونتيننتال تيم نايت مسلطن ماكل تحقيفات تركب ايرتراوي تغلاداميت دسيت كيدانه بسنبت 10 شمون تحمله ابتا هاجر اب استخايده وردر كلاسيك مارتين يوموفيسين سالساي درجه بمحز انصبارق عوتا مسجبا نزي بعقب استعبله لي 36 كيلو متر رق الشفنه عمتا وردر كاتالينا سوتو كامبوس قداميت بموصاك دعوتولن كلا اناستازيا كولوسوفا خان قال 10 عمت دسيت كيدانه مريحه كالاي ترتحيزا اب زحل فسمون مس دوب افريكاويت ورلو تور تيم كوبيكا نيكست هاش نايكل تعمتات وعل زاتوه ارتراوي تغرداماي هينوك ملبران كاب عربي 10 شدشتيك ساب سنبت 10 شمون تحمله اب ايطاليا اب زته سالته مبل 50 شمونتن وردر زور تشيك ليستو ديلا فالي داوستامونت بلانك بحفشا شبعي درجه بمحز اب زعمت زي كم صون الصنحه بولص وصيتات بتوسخي نوس وصيت اراوغيدو هنوك كابزي اب سلسة مدرخات 410 شمونتين كيلومتر شفنزور اب قدامي معراف مبل 10 تحدي اب كلاي معراف شادشاي اب سالساي معراف مبل 10 تخلت ترتا قوينو مزازم حنصاص دحر مرغاصيو اب حفشاو ناي غزي قردم كاب تعوات بچاماليا ناي تزور اوستراليوي رويبن تومسون بحموش تدقيقن 43 كاليتات تفنتيتو شبعي درجه كحز كيلو تغرد ماي كونتيننتال كلب زخونه رويبن توماس ابزي بي يو سي اي نايكلته نطب خلته معقن درجه استوها بوزور بزي كان بچاماليا نقطاليا ماليا شوكا نصعدا ماليا بلص ولدو تغرد ماي نماليا نغس عقبن ناب كبحو اقعزون معره معره هنوك تدرار بعوته كم حفاظ زي تقطبه ايرتراوي تغرد ماي مالي جايت كونتيننتال كلب متكل يوبو غنو بسنبت 10 شمونت حمله اب تركيا بستانا غدن 130.8 كيلومتر استوغعزن وردر كلاسيك جراند بريكسس ديفيلي قدامين كالاين كوينوم تمراريهم نزاتو تغرد ماي كونتيننتال تيم سالكانو ساكاريا يوكرينياوي ميكايلو كونينكون نيزرلاندا ودغانتو جيروين ميرسن سيعبو سالساي درجه بمحز اب مدرخ شلمات ديبو نزي وردر بثلاث ساعات 14 دقائق 14 كاليتات زفصمو ثلاث يوم تغرادمتي نيمتا هلالختوم كاب 4 كاليتات كساب 10 دقائق بزوقصره ناي غيزي غاغ بمرحرح اب مزازمي مسمر بصيهم بزي كازمت كل بدحريو بعوت الجيراوي عز الدين لاغاب اب زتزازمه 139.9 كيلومتر رحق ازنبرو وردر كلاسيك جراند بريكسس فيلو ار سي اسون زتقافله كون كلو مبل 10 ترتاد ما تسريعو اب وردر وانچا محبر كعس اغري هاجرات مبرقن ماكلاين افريكا ويسيكافا تحت 23 عام تصميدا تركب هاجرايت غانتا كعس اغري ارترا زحلفي قدام اب كتما باهردار مس انغاديت نايت وردر زخونت ايتيوبيا بزكايدتو مخفت غتم بلوت صوتا بمن صبرق كاب تعزبتن مراخب بزهان ايتيوبيا لعل هادنا قوتا دريفا ابزي اتقاي ارترا علي سليمان سلسته كعساسو اب سكيت ايتيوبيا بمسرسر هاتريك سريحو زد مقل صوتا بناي حبر عوت سلسته بسلسته يتفصيمو ابزي غتم باسلطاني مكنن زوديه تله هاجرايت غانتا ارترا سحبن ماراخن صوتا بمن صبرق ندقفتا عقيبا وصيا زمت غتم ارترا صباح ربع ساعه 3 دحر قطري انصار بروندي خونيو بسنبت ابز غتصل صوتاتات كينيا نجيبوتي بغفي 3 بادو كتعنوان كلا اوغاندان ديموكراسي ريبوبليك كونغوندما بادو تفلالين ارترا ابزي قدام 10 شوات حمله جميرو كساب 31 حمله زغتصل وردر اب غجلله مس هاجرات ايتيوبيان بروندن تهدلاديلا تركب هاجرات يوغاندا تانزانيا ديموكراسي ريبوبليك كونغون اب غجلله كمون هاجرات كينيا جيبوتين دوب سودانن اب غجلله تمديبن الله كمدبن تعوتي كوينن زوصا سلس هاجراتن حنتي كابكال اي درجه زحزا سلسته غانتاتات زلعله نطب زلو هاجرن نا فرق فصامي كسغراين كبرات تغتاتلتنا نلومي ادالينا لكم زنبرنا سومناوي مدب سبورت فصيمنا لونا زمت سمون بقال استفلالي تحستات كساب نرغب نقولنا أبزز زلنايو سلام انتعنان نمنى زي راديو إيرنا دمت راديو إيرنا.